پرے کر۔ اوئے، استاد جی۔ کیا کیتا ای اوئے؟ پرے کر موٹر سائیکل ای۔ استاد جی، او چھال نہ ماریا استاد جی۔ ایک منٹ، میں نہائی کناں۔ نہائی پاچھا آندا ہے۔ او یار، اے سوئمنگ پول بنیا ای نا۔ اگے وی تے آئے نا، اگلے نہائی کنی ہے۔ ہیں، کتنے آکھے؟ او استاد جی، کدھر گئے ہو؟ او دھیان نال، دوئی روڈ ای۔ او کیا پیا کرنا اوئے؟ یہ کیا کرنا ہے اوئے؟ دعا۔ آ نا۔ او کیا کرنا اوئے؟ استاد جی، چکنا پانی۔ پورا وچ انہاں روکے ہن۔ اے ہے جناب ڈیفنس روڈ، اے تکو، اے تکو نا جناب، اے ہے۔ او بس، بس، بس۔ ہاں جی، السلام علیکم جی، او پوٹھوار ٹی وی نے رنگ زعفران قریشی تے استاد اضرم خیام نے سن۔ ہاں جی، استاد ہوراں آکھیا اج تو بولنا نہیں، میں جدھر آنا ادھر ٹری پو۔ اج پتہ نہیں کیا مشن ہے، استاد ہوری دسنا۔ استاد جی، جی ٹی روڈ نال آنی کھلائی چھوڑے۔ او سنیا نہیں، جی ٹی روڈ تے بریکاں لگیاں۔ ہائے۔ سمجھا کر نا۔ اے جناب، مین جی ٹی روڈ ہے، اساں کھلتے ہوئے ہاں مسا کسوال نے مقام پر۔ ٹھیک ہے جی؟ جی، جی۔ اے تکو جی ٹی روڈ کتنی سوہنی بنی ہوئی۔ تکو جی، اے دسو جی ذرا۔ نویں بنی بالکل۔ نویں، اے تکو ریفلیکٹر لگے ہوئے، او ریفلیکٹر لگے ہوئے، جیڑا راتی نہیرا ہونا تے او لائٹاں مارنے، ٹھیک ہے جی؟ ٹھیک ہے۔ لوکاں نی مطلب اے دوئے پاسے وی، تے اگے وی اے درمیان تک گرین بیلٹ بنیا، کتنا خوبصورت ہے۔ واہ۔ سارا بنیا۔ او دسنا اسی پل تساں کی، اوور ہیڈ برج بنیا جس اپروں لوک لنگھنے۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ تے تھلے وی بہترین روڈ بنی گئی ہے جی، ہے جی، موٹر وے ہونی ہے۔ تے اج تساں کی خاص گل دساں بھائی، اے اتھوں اساں تھوڑے جے، اے چند ساڑے توں اگے چند قدم ہے، اتھوں ایک روڈ نکلی سی جس نا ناں سی ڈیفنس روڈ۔ اس نا تساں کی اج حال دسنے بارے اساں ادھر آندا، ساڑے نال رہسو تے تساں تکسو کہ اس ڈیفنس روڈ کی تساں کی اتھوں مین جی ٹی روڈ کو کنی کے تے توڑ جناب کھڑساں آخری سرے جیاں۔ سمجھیو؟ تے باقی فیر اگے جلنے آں بلے بلے۔ کیوں جی، کیا خیال ہے تساں نا؟ ہے استاد جی، اج اتنا لما کوئی ڈیفنس روڈ لگنا، کوئی بہوں وی آئی پی نہ ہے تے فیر وی آئی پی ہوسی۔ او بھائی جی، بہوں وی آئی پی روڈ سی۔ گل کرنے ساڑا مطلب اے آ، یا کوئی عوام بنانے نا کہ اتنے موٹر وے آلے تے ہائی وے آلے تے باقی جیڑے متعلقہ لوک ادارے وے، او اتنا خرچہ تے کرنے پے۔ تے او جیڑے ڈیفنس روڈ ناں رکھیا ڈیفنس روڈ، او کیوں ٹوٹ پھوٹ نا شکار ہے، بڑا برا حال ہے اس نا۔ اچھا، تساں کی او دسنے آں۔ آؤ جی۔ اے جناب تکو نا اوور ہیڈ برج وی بنیا ہوا، بہترین قسم نا جناب۔ اتھے اے ہلے سی تعمیرات شروع ہے۔ تے اے تکو جناب، اے اتھوں ہی شروع ہونی ہے، اے اس پاسے اے روڈ۔ اے تکو اے وی آئی پی اتھے لوکل جی بنی ہے۔ اے جناب ڈیفنس روڈ شروع ہوئی پئی ہے۔ ساڑے نال رہسو تے تکڑے رہسو، تساں کی دسنے اس نے جیڑا خستہ حالی ہے، او تساں تکسو جناب، ٹھیک ہے۔ تے او تکیو، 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 پانی آ گیا، او پانی۔ کیا کرنا ہے، او آرام نال۔ اے تکو نا جی، اے جانے آں پے، اے جناب اساں پہنچی گئے آں ہیراں کول، ٹھیک ہے جی۔ اے ہیراں آلا پل آ گیا۔ اے تساں ایک گل نوٹ کرسو جی، اے بنائی سی نے جناب ڈیفنس روڈ، اے تکو اپر سے اے روکا لگا، اتھوں تساں دسو، اتھوں تھوڑی جی بڑی، جیڑا تھوڑی جی بڑی گڈی نہیں لنگھی سکنی۔ تے اتھوں بلا کے جناب چیزاں کیڑیاں لنگھسن؟ اس نا ناں ہے ڈیفنس روڈ۔ تے اے ڈیفنس روڈ تکو نا اے بالکل کھان گئی ہے۔ تے اس نا حال کوئی نہیں رہیا۔ اے تکو اے دسنا پیا، اے تکو نا اس کی اے پلتے جے لائے نے، مگر کوئی پلتے وی صحیح نہیں لائی سکے نا۔ اے تکو اے پانی جیڑا اے حالت اے دی اے، اس کی آخنے نے جی ڈیفنس روڈ۔ او کیا کر رہے ہو؟ جمپ آستے چلاؤ اے۔ وی آئی پی روڈ۔ وی آئی پی ڈیفنس روڈ جی۔ تے اے جناب دساں تساں توڑے جیاں جسے جیاں گئی ہے، تساں تکو اسی حالت۔ پلتے ہلتے لائے تھے نے، مگر پلتے لانے تے او کیا نے، کیسا ہے پاگل؟ آستے چلانا اوئے۔ وی آئی پی روڈ ہے۔ کیڑی تو روڈ پہ جانا ہے؟ ڈیفنس روڈ ہی نا۔ پاگل ہویا۔ اکھاں بند کری وی جان دیا ہے۔ ہاں، جان دے اکھاں بند کری کے بہلا پہنچی گئے سے۔ رنگ شنگ وی لگا نا، لائٹاں وی لگیاں سائیڈاں نال۔ ہاں، ہاں، لائٹاں بلیاں پیاں نا۔ ہاں، ہاں۔ لشکر ہے، اے تے تکو لئی چاڑھنے پے جڑے وی آئی پی۔ ہاں، اے کیا ہے؟ اے ڈیفنس کیا کرنا ہے اوئے؟ یار، چھنڈے پہ مار رہے کیوں؟ او کیا کراں استاد جی، کتھوں ہن کیا؟ آستے چلا، آستے چلا، ایک معمولی روڈ پر تو جانا پیا۔ اچھا۔ ہاں۔ اے جناب، اے آ گئے جنڈویلو والی کانسی اس کی آخنے۔ اے جیڑا ڈیفنس روڈ بنی نا، تے اس لے جناب بڑا اے زبردست کم ہوئی گیا سی، تے ہن اس اپر ہوئی گیا ہے۔ اے تھوڑی جی بارش وی، او کیا کرنا اوئے؟ چکنا پانی۔ انہاں روکے ہن۔ اے ہے جناب ڈیفنس روڈ، اے تکو، اے تکو نا جناب، اے۔ او بس، بس، بس۔ تاجی، اے پورا دند ہی نہ بھجن اتھے۔ بھجن نا جی۔ اے جناب، اے ڈیفنس روڈ ہے۔ اے تکو پانی آیا، تھوڑا جہا پانی سے اپروں لنگھی جانا۔ اے تکو۔ اے جناب، اے ڈیفنس روڈ ہے۔ اے، تے نال رہے۔ تھوڑا جہا تساں کی تکلیف تو ہوسی تکنے لگی کہ تھوڑی ویڈیو لمبی ہوسی۔ اساں کی نہیں ہون لئی ساری تکلیف۔ او اساں کی تو ہوئی گئی جیڑی ہونی سی۔ اساں تھوڑی لی گئے ہاں۔ ٹھیک ہے جی۔ اے تکو ڈیفنس روڈ ہے بادشاہ، کوئی معمولی جگہ نہیں تو جانا پیا۔ ہاں، اے۔ اگے، اگے تکیاں، اگے تکیاں، اگے تکیاں، تھلے، تھلے، تھلے۔ او کیا؟ او تو تو ماری نہیں۔ بلے، بلے او روڈے، آئے او روڈے۔ اے۔ یا۔ تاجے، کدھر گئے ہو؟ او بھی، او دھیان نال، اے دوئی روڈ ہی۔ اے وی آئی پی۔ ڈیفنس روڈ ہے۔ اے جناب، اے آ گیا پلوٹ چوک۔ اے روڈ وی جانی ہے کوئی، ہاں، چن نجار پاسے جی، کھبی۔ اے سجی روڈ ہے جناب، اے ڈیفنس روڈ شروع ہوئی پئی ہے جی، اے۔ ٹھیک ہے جی، اے ڈیفنس روڈ شروع ہوئی پئی اتھوں جی۔ تے اے نال تساں دساں، اگے جناب سجے پاسے جانی ادھر جمکسی در۔ تے اے جناب جانی تھی آلے پاسے۔ اے او روڈ سی جی، جیڑی ڈیفنس روڈ بنی سی مین، ٹھیک ہے جی۔ اے ہن تساں دسنے آں ساری، اگے اس تکو کیا حالات ہے، ٹھیک ہے۔ او جیڑی ہے، او جانی ادھر پل آلے پاسے، پٹھانیاں دا۔ اے مین ڈیفنس روڈ ہے جی۔ اے تکو جی مین ڈیفنس روڈ ہی ہے۔ اے نشانیاں شروع ہوئی پیاں۔ کیا کرنا ہے پھر؟ او بابا کیا آیا؟ اے لگے۔ اے تک ڈیفنس روڈ لاری بھی جانی آ۔ تاں ہی سپیڈو سپیڈ جا رہے ہیں یار۔ آرام نال تکیا موسم ہی۔ اے جناب ڈیفنس روڈ ہے۔ اے نالیاں کی ہے جیاں بنیاں ساری؟ اے ہن تکو نا، اے جتھے آبادی چ کتنیاں سوہنیاں بنائیاں نے کنکریٹ کری کے۔ نویں ڈیزائننگ ہے آبادیاں نا۔ ہاں، تک نا۔ تے اے آبادی ہے نا بھائی جی، آبادی ہے۔ نواں ڈیزائن تے دتا اے نے۔ ڈیفنس روڈ نے، اے صحیح طرح نہ اچھنی، اے آبادی چ آ جانی نا۔ اے لوک او کریز ہونے ہونے۔ ہاں۔ اے گیا۔ اے اچھا ٹھیک۔ تے اے تکو نا ڈیفنس روڈ نکاسی نا سسٹم۔ اے جناب سکول ہے، اے جناب ساڑا، اے ماڑی جناب کیا اس کہنے جی، اے بنیادی تعلیمی درسگاہ ہے، ٹھیک ہے جی۔ اے بچپن دیاں یاداں ہیں۔ ہاں۔ اتھے پڑھنے رہے جی اساں پرائمری سکول پلوٹ جی، اے تے اے ڈیفنس روڈ جی، ٹھیک ہے جی۔ ہن اساں خالص مین جیڑی ڈیفنس روڈ ہے، اس نے پے وے، اے پلوٹ گرائیں چوں، ٹھیک ہے جی۔ اے بار بار جانی ہے پی جی۔ اے ٹھیک ہے۔ مک تکو نا جی، ہاں، ہاں جی، اے ماشاءاللہ۔ نال جی، اے کتنی خوشحالی ہے۔ تے نال ہی اے تکو نا جی۔ نکاسی سبزہ جیڑا ہے نا جی، اے بڑا اچھا ہونا۔ اے ڈیفنس روڈ جناب اساں پے وے ہاں۔ اے خاص پلوٹ گرائیں۔ شو، شو۔ لنگھنے آں پے جی۔ او بکری کی طرف چلنے دینا، اس کیا آنا اس نا؟ اے تاں مرمت کرنے پے جانے۔ لگے جی۔ اے، ٹھیک ہو گیا جی۔ آؤ جی۔ واہ جی واہ۔ اے گرائیں نی بیوٹی ہے نا اے ساری۔ مین ڈیفنس روڈ ہے جی۔ روڈ اے ٹکریاں تکو نا جی، ڈیفنس روڈ زینت بنی ہوئی ہے جی، رونق لائی نے، کیوں جی؟ کون کبزی استاد جی؟ انہاں ککریاں کی؟ ہاں۔ او کپنے والے کپی کپی تھکی گئے، ڈنگر کتنیاں کھان۔ او کپی بانے نا، پھر او پھٹی جاندیاں۔ کم او ضرور انہاں نے لوکاں نی ہے۔ باقی اس نی کوئی حفاظت والا کوئی سسٹم ہے تے کوئی کام ہے نا۔ اس کی آنے جی عدم توجہی نی وجہ تو اے بالکل جیڑا ہے، تکو کیا بنی ہے۔ اے مین اس نا پل ہے جی۔ اے پل اپر آ رہے ہیں جی۔ اے تکو جی، اے مین۔ آئے، استاد جی، لگا نہ لگا کہ، آئے۔ کیا کرنا، ماڑے لکڑ مڑکا ہی ہلی گئی۔ اے جناب، اے مین ہے پل۔ اے ڈیفنس روڈ پل ہے جی۔ ٹھیک ہے جی، اس کی وجہ سے پورا منگار ہوئے جی۔ کیا کرنا ہوا یار؟ او، کیا کرنا استاد جی، اتھے تے بہوں رولا ہے۔ آہستہ، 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 آہستہ۔ اتھوں کدھروں لنگھنا، کدھر بن نہیں نا۔ تکو نا جی، او ادھر کو جلیا ہوئے۔ او، بن جلیا سا استاد جی۔ اتھے منگار ہی ہویا۔ اے کیا ہے وچ؟ کھڑے گئے۔ او، او، او۔ اے کیا؟ اے بھی ضروری بھی۔ اے تو کوئی گڈی لنگھیا ہے، بن نہیں رہا۔ او اگے کر لو، ادھر اوئے تو۔ او کیا کرنا ہے اوئے؟ سواری لائی چڑھنا پینا کم۔ جان دے، جان دے نا۔ ہے بھی۔ اتھا بڑی چھوڑی کے نال۔ او کیا کر پیچھے؟ اے راہ بھی خطرناک ہے نا۔ ارے، کیا پیا کرنا اوئے؟ یہ کیا کرنا ہے اوئے یار؟ تہاڑے سکوٹر نے جا کوئی۔ او شاہ جی، روڈ بھی تکو نا۔ تکی، او میں تکی، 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 او کیا کر رہے ہیں؟ مارو ہے۔ آئے۔ او ناشتہ بھی گیا ہی اوئے۔ ہضم ہوئی گیا سی۔ ہضم ہوئی۔ یہ کیا ہے؟ اوپر کر۔ اوئے، یہ شاہ جی۔ کیا کیتا ای اوئے؟ پرے کر موٹر سائیکل ہی۔ یہ کیا ہے؟ یہ رڑھی گئی روڈ ساری ساری۔ او ہو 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 ہو۔ او ہو ہو۔ اصل اے روڈ جدوں نی قریشی جی بنی نا، بس بنی تے کچھ عرصہ تھوڑا جیسے بنیاں۔ او بھائی جی، ساریاں گڈیاں تو چلن لگی پیاں، پتہ ہے؟ اے تے جبرے آلی جیہڑیاں نا، بیولے آلیاں، کوئی ہانو جناب مسے مسے اسی روڈا پر چلن لگی پیاں۔ سہولت ہوئی۔ روڈ جے وی آئی پی سی۔ جی، روک، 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 ایک منٹ، میں نہائی کنا۔ نہائی پاشا آندا ہے۔ او یار، اے سوئمنگ پول بنیا ہی نا۔ اگے وی تے آئے نا، اگلے نہائی کنی ہے۔ ہیں، کتنے آکھے؟ او، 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 چکو تو باڑی کھڑی، او، او، پانی، پاگل ہے اوئے۔ اجے۔ کیا پہ کرنا اوئے؟ اے ساجی تائی نہائی کنی ہے۔ سائیڈ پر کڈنا۔ سائیڈ پر کیا کڈنا؟ اگے وی ہے لینا۔ ساجی۔ پر کر، پر کر، پر کر، پر کر۔ اوئے میں روڈا وچ ہی نا۔ او کتا، کتا، پر کرا۔ یار کر تو ماڑی۔ ہاں جی۔ میں تو مڑی جنا گیا، رولا ہی دکھنا۔ اے تک نا۔ تکو جی، اساں نہیں کسے پر ادارے پر یا کسے کوئی تنقید نہیں۔ اے ایک فلاحی کم ہے جی، اتنی بہترین روڈ بنی سی جی، تے ٹوٹ پھوٹ نا شکار ہوئی ہے۔ تے جڑے متعلقہ ادارے انہاں اگے درخواست کرنے آں کہ اپنا اس نے بارے کچھ سوچیا جائے تاکہ ادھر جے لوگ انہاں نی آمد و رفت آسان ہوئی گچھے۔ ٹھیک ہے جی، اے کیا ہوئے؟ اے تو اے ریڑھی کوئی چھوڑی ہے، نہیں چھوڑی ہے۔ او بکریاں آئیاں نا۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، رونقاں گرانیاں۔ او ڈیفنس روڈ اپر اچھنے اچھنے جناب اساں پہنچی گئے ہاں پنج گراں جندراں آلی، پنج گراں، ٹھیک ہے جی۔ اے ہے جناب، اے پنج گراں ہی ہے، گراں جڑا ہے۔ اتھوں اے لنگھنے پے جناب اساں ڈیفنس روڈ نے خوبصورت ترین مناظر۔ تکنے جاؤ نال نال۔ آہا، تکو، تکی آؤ۔ اے پنج گراں گراں نا بورڈ لگا جی، اے بورڈ ہی اس روڈ پر بالکل فارغ ہوئی گیا۔ جیڑا لکھیا سی، او جلا رہیا۔ اے او بورڈ وی تساں دسیا نا جناب، تکیا نا، اے سوہنے ادارے۔ اے سوہنے ادارے، اے ڈیفنس روڈ نے نظارے۔ پیارے پیارے، ٹھیک ہے جی، نال ایسو اگے تساں دساں۔ اے جیڑی روڈ ہے نا جی، اے بالکل خالص ڈیفنس روڈ بنی دی ہے۔ ٹھیک ہے جی، اے ہن اساں جناب بالکل پہنچی گئے ہاں۔ اے رتالے نے تھلے جیڑا جندراں آلا کس اس کی آخنے جی، پنج گرائیں جندراں جی، جندراں آلی کاس جیڑی ہے، اتھے جناب اساں مین بڑے پلے پہنچساں، تے پھر تساں دساں اس پلے نے نظارے، تے اتھے تھلے وی تساں دساں، کوشش کرساں۔ جندراں آلے پاسے کیا پہ کرنا ہوئے۔ تھوڑی جی جھلک دسنی ہوسی۔ اپنا ڈیفنس روڈ جیڑا پل بنایا گیا سی عوام نی سہولت واسطے، ماشاءاللہ جی، اے اس نا تھوڑا جہا نظارہ ہے۔ تے باقی ہن اسے اپر جلی کے تساں دسنے آں۔ تے تھلے جندر ہے جیڑا، او وی کوشش کرنے آں کوئی کیمرہ مارنے نی۔ او کیا کروں اوئے؟ اوہ۔ اے ساجی پل جاں جاں، جاں جاں نیڑے نہ پل تے کم ٹائٹ ہونا جلا۔ اوئے پھر اے سب نہیں، ہاں۔ ہیں جی؟ او استاد جی، تو کون نہیں کر بندہ؟ توبہ، توبہ، توبہ۔ وی آئی پی روڈ ہے نا۔ کیا کرنا پیا؟ اوئے، آہستہ چلا لو۔ او، او، او۔ بس، بس، بس۔ اے استاد جی، اے کیا؟ اتھے روکو جی، اتھے روکو۔ اے پل ہے؟ ہاں جی، اے پل ہے جناب، جڑا ڈیفنس روڈ نا بنایا گیا سی، مین عوام نی سہولت واسطے۔ اے پہلے روڈ کون سی جی، تھلیوں لوگ اتھوں لنگھنے سے، ہرار پار ہونے سے، ٹھیک ہے جی۔ اے ڈیفنس روڈ جڑا بنی ہے جی، اے پھر پل بنایا گیا عوام نی سہولت واسطے۔ اے تکی سکنے جی اس پلے نی حالت، ٹھیک ہے جی۔ اے پانی تو لینا پیا جی، اے اتھوں بہی گیا، جس نی مین نشانی اے پل بیٹھا جی۔ اے پانی وچ لے گیا تھلے اتھوں، ٹھیک ہے جی۔ اے اس پلے نے، اے تکو جی، قریشی صاحب۔ جی، جی۔ اے پانی لے گیا تھلے۔ اے تو لینا۔ پانی لے گیا، اے مین سے وچوں پانی پہ لینا جی۔ اے تکی سکنے ہو، تے اے بہنا گیا، اے بہنا دسنا پیا جی۔ اے تکو پل جائیاں، تھوڑا تریڈا ہوئی گیا۔ ہاں، ڈاؤن ہوئی گیا۔ ہاں، ہاں جی۔ اے قریشی صاحب اتھے جندر ہونے سے کسے ویلے۔ ہن جندر شندر تے ماڑے خیال ہے جلے رہے، تے اج کل ویسے وی آنے کچھ جندر ڈھلے تے کچھ دانے پلے، ٹھیک ہے جی۔ اے اچھا جناب۔ جی، گل اس طرح نہیں ہے۔ ساڑی ویڈیو بنانے نا مقصد سی کوئی کہ اساں جڑا نا متعلقہ ادارے جڑا نا انہاں کی آگاہ کراں، انہاں نا ادھر وزٹ اگر نہیں ہویا تے انہاں کی دسیا ہے بھائی توجہ دیو۔ اگر کوئی کم نیڑے ہوئی جائے تو بہتر ہونا کہ بعد ہی شروع نواں کم منڈو ٹنڈو شروع کرو تو کتنا خرچہ آنا ہے جی۔ تے روڈ راہ یقین کرو ایسی پوزیشن سی نا کہ کوئی گڈی وے تے اتھے وچ ہی وے۔ کئی جگہ ایسیاں، ہن اے پل ہے، اے وی کوئی ڈمڈول ہویا، کوئی سمجھ نہیں پئی لگنی۔ کہانی کیا ہے، پل بنیا ہوا ہے تے چیز پتہ لگنی۔ تے چلو جنہاں وی بنایا سی بہت اچھا انہاں کم کیتا سی، پر ہن اس کی توجہ نی ضرورت ہے۔ تے ریکویسٹ کرساں متعلقہ ادارے جڑے ہن جڑے جڑے اس کی مانیٹر کرنے، او جناب ادھر توجہ دین تے اس روڈ کی، اس پل کی جناب انہاں ٹھیک کرن، تاکہ انہاں لوکاں نی سہولت وچ اضافہ ہوئے۔ ہن بڑی مشکل مسائل ہوئے۔ ہے ساجی؟ ہاں یار، ایہہ گل ہے۔ اے ہن میں جا اتھے قریشی صاحب کھلتے ہیں جڑا پنجگراں جندرانوالی نے تے رتالا جڑا ہے، جبرا تو پچھے رتالا اتھے تھلے جڑا ہے، اتھوں پہلے لوک وچوں سن لنگھنے ہونے سے، راہ ہی کوئی سی۔ اے پھر ڈیفنس روڈ جا بنی نا جی، قریشی صاحب، بڑا زبردست کم ہویا، ماشاءاللہ بڑی بہترین اور تاریخی روڈ بنی سی۔ لوکاں جو آمد و رفت بہت شروع کری دتی سی اور 5، 10 منٹاں، 20 منٹاں راہ ہوئی گیا سی، ٹھیک ہے جی۔ کوئی سانوں بندے اچھنے سن گڈیاں والے، مسے ٹرن کیتا سیدھا جناب ہے جبر، ٹھیک ہے۔ مگر ہن تساں تکی کیتا سارا کچھ، جو کچھ ہے تساں سامنے ہی ہے سارا۔ تے اساں نی ایہہ گزارش ہے متعلقہ اداریاں اگے کہ کسے ساڑی کوئی تنقید یا او نہیں، اصل کم ایہہ ہے بھائی تساں کی دسنا۔ ظاہر گل ہے کسے چیز نی نشاندہی کیتی جائے تے پھر اس بعد ایکشن ہونا، کیونکہ یہ پاکستان ہے، ٹھیک ہے جی۔ تے اس تو پہلے کہ کوئی بڑا زیادہ مزید نقصان ہوئی گیا تے پھر مقصد کوئی نہیں، پھر پیسے بھی زیادہ لگنے، ادارے نے بھی نقصان زیادہ ہونے۔ تے اس تو پہلے کہ کوئی مزید بڑا نقصان ہوئے، اے بھی آستے پل جڑا ہے، او تکو نا، ایاں رنگاں ہلکیاں پھلکیاں جیاں ہلیاں ہوئیاں، کہہ آنے ہو؟ ایاں ڈنگا پھڑنگا ہویا نا، پانی تکو وچ لئی گیا۔ ہاں۔ تے اور تساں دسنے نا، اور اگے بھی بڑا برا حال ہے۔ استاد جی، او چھال نہ ماریا استاد جی۔ او یار، استاد جی، اگے بھی چھالاں ہی مارے نے۔ چھالاں نہ مارو، بہت خطرناک کم ہے۔ او تو کی نہیں پتہ نا، اگے اتھے ہی حال سی، اگے چھالاں والا ہی کم سی۔ اچھا۔ جلے نہیں سی نا ڈیفنس روڈ بنی تے اے پل نہیں سی بنیا، وچوں پانی لوک لنگھنے سے۔ اے پڑ جے سی نا ماری چھال، اتھے ٹکا نک پڑ، دوا۔ اے نا۔ سمجھیو؟ اچھا دوستو، گل اس طرح نی ہے، ساڑا ایک سٹائل ہے شغل میلے تے گل سمجھانی، تاکہ لوک توجہ نال وی تے نال شغل میلہ ہی تکن، تے اینڈ جیاں ویڈیو تکن، مقصد اے ہونا۔ ورنہ پتہ ہی ہے جی ویڈیو دا کوئی دھیان ہی نہیں دینا۔ اساں نا ایک سٹائل ہے کہ حکام بالا تک وی گل پہنچانی، کسے طریقے نال پہنچانی شغل میلے۔ تے محسوس نہ کرے کوئی گل ساڑی بری لگی ساڑی۔ ایسا جی اجازت نہیں ہے جی۔ ہاں، اجازت چاہیے جی، نہ جی، محسوس کرنے والی کیڑی گل ہے، ایسے وچ تکو جی، ایک اچھا کم آ، کتنا بڑا اے، ارباں کھرباں روپیے لگے ہوئے اس روڈ پر، ٹھیک ہے جی۔ تے مڑ کی ظاہر ہے اس توجہ دینی چاہیے نا، تاکہ او دوا ایک ہور کم ہونا، او وی ماڑے کول نظر آیا۔ اے کئی واری کو او ہائی وے ایشیا دوئے تے ٹاکیاں شاکیاں لانے ہونے، او ٹاکیاں جی کون لگیاں ہے نا؟ کوئی نہیں، کوئی نہیں، نہ کوئی رنگ لگا ہوا، نہ کوئی لائٹاں جیاں ہونیاں جڑیاں راتی دسنیاں۔ تکو جی کہ او تکو میں روڈاں کتنے سوہنے بنے ہوئے، ریفلیکٹر چمکنے راتی، ٹھیک ہے جی۔ اور بڑے اسے لگے ہونے۔ اے خرچہ ہی ماڑے حساب ہے، بہوں ہویا سی اس ٹائم، ہے نا؟ ارباں کھرباں نے خرچے ہوئے نا جی۔ تے اساں پھر یہ عرض کرنے جی کہ اساں کوئی قسم تنقید نہیں، تے ہسنے رہو، تے وسنے رہو۔ اللہ سوہنے نے حوالے۔